فیلڈ مارشل عاصم منیر جنوبی وزیرستان ترتاب کتا ودکی مغربی سرحد سرا سیکیورٹی جاورحال آپریشنل تیاریاں درگتا چاروٹا پاس کتک فیلڈ مارشل عاصم منیر گشتا افغان طالبان ناشرکاری او ناشرکاری تنظیمانی پلہ مرضی یل بکا ایران پاسداران انقلاب نیمگچ گوشک بیتا ایرانی فوجہ کردستان کرد مسلح گروپانی تنصیبات نشانک جوڑ کتگاں ایرانی خبر ایجنسی سہ سرحدی صوبہ کرد جنگجواں ایران داخل دیے گئے حال تردید کتا ایران سرا اسرائیل و امریکی اور ششمی روچی کے بڑھ جاہیں سرش صبح جانی تاوان گیش کی تک در ملکی میڈیا ردا مروچی صبح تہران زوردار اطراف بتا ایران اسپتال اسکول ہوا جتائی اہداف نشانک جوڑ کنک بتگاں چرشیہ 1045 مردم شہید بتا اسرائیلی فضائیہ ایران سرا 50,000 ٹن گیش گولہ بارود چرک بتا ایران اچھا پاکستانی شہریانی وطن واتری رد بڑھ جاہیں تفتان وسیلہ گیش 550 شہری کوئٹہ رستگاں ایران اچھا واتر آئیو کی 506 نودربر 5 ظاہرین ہوارا سروزیر بلوچستان میر سرفراز بکتی چیر دستی صوبائی ایپکس کمیٹی 21 دیوان کوئٹہ برزمدار بتک دیوارہ پاکستان خلاف افغان سرزمین کارمرز مذمت و مؤثر دفاعی کاروائی سرا پاک فوجہ خراج تحسین پیش کنک دیتا مکران کوسٹل ہائی وے نا کھٹی جاہا کار و ٹرک نیاما ڈکور گیا سرا یک مردمی بیران سے ٹپی ہما کے DHU اسپتال اتلا سرکنک بیتگاں گیش ٹپیا ٹراما سینٹر کراچی سرکنک بیتا جلمکسی دماغ پنجہ کے پولیس تانے حد بندہ کھوسا برادری 2 گروپا نیاما جنگ و چوپ تیرگواری بتر تیرگواری اصلہ سے مردم بیران جبکہ ٹپکی ہم بتک پولیس ردا لاش و ٹپی اسپتال سرکنک بتگاں کراچی دمک ضلع ساؤتھ پولیس سے غیر قانونی افغان باشندان ہلاک کاروائی بڑھ چاہیں کاروائی نیامہ شش در قانونی وڑا جہم نے افغان شہری او عارضی رہائش ایکٹ کے خلاف ورزی ہوا 2 مردم دستگیر کنک بتا